بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ٻدھ ہے، پہلی وی جمادی الثانی دی، 4 دسمبر دی تاریخ ہے اور 20 ہے اڄ منگھر دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں دے وکھری ڳالھ، امید کرنا سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ ماشاءاللہ کݨکاں جیڑھے ہن ساول کر ڳئے ہن، ہݨ خوبصورتی دے وچ ڈے بائی ڈے اضافہ تھیندا ہوسی۔ اڄ ڳالھیں میں کنے ݙو ہن، ݙوہیں وکھریاں ڳالھیں ہن۔ انہیں کوں غور توجہ نال سݨسو، لیکن سݨویساں ہوں ویلے، جیڑھے ویلے تساں چینل وکھری ڳالھ کوں سبسکرائب کر گھنسو۔ تساں سبسکرائب کر گھنو، میں ولا ولیا آنداں سݨوینداں جناب کوں۔ اچھا، ہک ڳالھ دا میں تہاکوں اچھا چھیواں کیتی ونڄاں۔ میں ذاتی طور تے اے سمجھینداں کہ جیڑھے اللہ دے نیک بندے ہن، جنہیں صراط مستقیم تے زندگی گزاری ہے، اللہ انہیں کنے راضی ہوندے، انہیں دی ہج کوں، انہیں دی آس کوں اللہ خالی نہیں ولیندا۔ لیکن شفاعت دا، بخشش دا حق جیڑھا ہے، او صرف میݙے پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم کوں حاصل ہے۔ باقی ہر آدمی اپݨے اعمال دی بنا دے اتے چھٹسی، اپݨے اعمال دی بنا دے اتے ٻدھیسی۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم یا آپ دے صحابہ مبارک، انہیں دی زندگی کوں پڑھو، تہاکوں بے شمار واقعات ملسن کہ او کتنی خوف زدہ رہ ویندے ہن کہ اساں کنوں کوئی غلطی نہ تھی ونڄے، اساں اللہ تبارک و تعالیٰ دی ناراضگی دے وچ نہ آ ونڄوں۔ حالانکہ او برگزیدہ ہی زیادہ ہن، او بخشے ہوئے ہن، جنہیں کوں پوری امت بخشواوݨ دا اختیار ہا۔ اوہے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم وی راتیں کوں اٹھ اٹھ کے روندے ہن، اتنی عبادت کریندے ہن کہ آپ دے پیر مبارک سڄ ویندے ہن۔ کیوں کریندے ہن؟ اے ایں چیز دی بنیاد ہے کہ اساں جیڑھا کجھ کریسوں، اپݨے اعمال دی بنا تے اتے جزا اور سزا حاصل کریسوں، ساکوں چھڑواوݨا کہیں کائنی۔ اساں لوگیں دے وچ ہک آ ڳئی اے ڳالھ کہ اساکوں اے جیڑھے پیر فقیر ودن، اے اساکوں قیامت والے ݙیہاڑے کوئی ساہی ݙیویسن۔ اے ساݙا بھلیکھا اس واسطے وے کہ انہیں لوگیں دے اپݨے کم سدھے کائنی۔ ہݨ میں تاں جیڑھی ڳالھ والے پاسے ڄلیندا پیاں، او ڳالھ اے ہے کہ ساݙے پاسے ہی ہے، تہاݙے پاسے ہی غالباً ہوسی، رواج ہے کہ فوت تھی ونڄے کوئی آدمی، ولا اوندے وارث کوں جیڑھا ہے نا، اوندی پٹکی ٻدھوائی ویندی ہے، یعنی اوندا جانشین مقرر کیتا ویندا ہے۔ تہاݙے پاسے رواج ہوسی پیا۔ برادری قوم دا جیڑھا وݙا ہووے، چیف ہووے، ہوں کوں آکھیا ویندے، آؤ سئیں تساں ایکوں پڳ ٻدھواؤ۔ اے میں تہاکوں ہک چھوٹی جہی ویڈیو ݙکھلیناں، ولا اینوں تے گفتگو کرینوں، تساں پہلے اے چھوٹی جہی ویڈیو ݙیکھ گھنو۔ 10 بجے انشاءاللہ دعا ہوگی، حضرت مخدوم سید عامر علی شاہ صاحب کی دستار ہوگی، اس کے بعد دعا ہوگی، ختم ہوگا۔ تمام احباب کی خدمت۔ عامر شاہ صاحب کی دستار نہیں ہوگی۔ ہم بات سمجھے ہیں۔ غلط ڳالھ نہ کرائے۔ جیڑھا کرے نا، لوگ اسے ڈھائیں پئے تھا۔ یہ ڳالھ تو برداشت کرو۔ یقیناً تمام احباب تشریف رکھیں جی، ہمارے مخادیم۔ حضرات محترم، مخادیم حضرات دا فیصلہ ہے، کیونکہ مخدوم سید علی حسن گیلانی رحمۃ اللہ علیہ تعالیٰ دی کوئی اولاد کائنی، ایں واسطے پڳ دا جیڑھا مسئلہ ہے، او بعد وچ ٻہہ کے طے کریسوں، ہیں ویلے کہیں کوں پڳ کائنا ٻدھائی ویسی۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا۔ مائک، بہت شکریہ۔ مائک، ڳالھ اے ہے کہ مختیار حسن گیلانی دا وارث، مختیار حسن گیلانی دا اے ویڈیو ݙٹھی ہے، ویڈیو ہے اوچ شریف دی۔ اوچ شریف ولیاں دا شہر ہے، بے شمار درباراں ہن، مزاراں ہن۔ اتھوں دے ہک پیر صاحب ہن، علی حسن گیلانی، پچھلے ݙینہہ روڈ ایکسیڈنٹ دے وچ اللہ کوں پیارے تھی ڳئن۔ اتفاقاً انہاں دی نرینہ اولاد کائنا ہئی، ولا قرآن خوانی والے ݙیہاڑے انہاں دی پڳ تاں ظاہر ہے کہیں کوں ٻدھواوݨی ہئی۔ ہݨ برادری دے چند وݙے جیڑھے ہن، او طے کیتی ٻیٹھے ہن کہ انہاں دی دستار جیڑھی ہے فلانے بندے کوں ٻدھوائی ویسی۔ اے جیڑھے اٹھی کے جھیڑا کریندے پن، سمیع الحسن گیلانی ہن، ایم این اے ہن، ایم این اے، عام آدمی نہیں۔ ایم این اے ہن، او آہدن کہ پڳ نہ ٻدھوائی ویسی۔ جھیڑا تھئے، جیڑھی تلخی تھئی ہے، تساں آپ اکھیں دے نال ݙٹھی ہے۔ ڳالھ اے ہے کہ صرف اے کپڑا جیڑھا سر تے ٻدھویندا پیا، ایندا جھڳڑا نہ ہا۔ اے جھڳڑا بیسیکلی دربار دے متولی ہووݨ دا، دربار دے بکسے، چندے، انہیں چیزیں دا ہولی سولی ہووݨ دا، ایہو جھیڑا ہا۔ او ہووے تے او نہ ہووے۔ ہݨ تساں آپ ݙیکھو کہ جیندے اپݨے معاملات ایں نہج تے ہوون کہ دنیا تماشا ݙیکھے، او تہاݙے اساݙے معاملات کیا حل کرویسن اڳوں ڄل کے۔ ایں ڳالھ دے اتے تھوڑا جیہاں غور کرݨ دی ضرورت تساں اساں سارے کوں ہے۔ ٻی ہک ڳالھ جیندا میں ذکر کرݨ چاہندا ہمی، او اے ہے کہ ساݙا تحصیل ڄامپور دا ہک قصبہ ہے داجل، تساں ناں سݨیا ہوسی غالباً۔ داجل دے وچ ہک تھہیم برادری، انہیں فیصلہ کیتے متفقہ طور تے کہ اساݙا کوئی آدمی جیڑھے ویلے فوت تھیسی، اساں اوندی قل خوانی دے اتے چاول کائنا چڑھیسوں۔ میں پتہ کیتے میں اتھاں دے ہک آدمی نوں کل، کیونکہ ہیں برادری دی چار پنج ݙینہہ پہلے اے فیصلہ آیا ہا، کل ہوں برادری دی ہک قرآن خوانی ہئی۔ میں کہ پتہ کر گھنوں چاول انہیں چاڑھے تے نہیں۔ جیڑھے ویلے پچھم انہیں میکوں ݙسایا سئیں چاول کوئی نہیں پکے اور نہ پکیسن او اڄ کنے بعد۔ او آدمی اچھا خاصا پڑھیا لکھیا ہے، ہوں میکوں ݙسایا کہ سئیں میں آپ ایں چیز دے خلاف ہاں۔ اس واسطے کہ میں سب کجھ کر سڳدا ہاں، میں توڑے 40 دیگ پکاواں، پکا سڳدا ہاں، میں اللہ دی ݙتی ہر شے میکوں درے ہے۔ میݙے والد صاحب جیڑھے ویلے فوت تھئن، میں اعلان کیتا برادری دے وچ کہ میں کوئی چاول شاول کائنا پکیساں۔ میکوں میݙے بزرگ ٻہوں سارے ہن جیڑھے آکھݨ والے ہن کہ یار اساݙے کولوں ہر چیز ہے پئی، اساں سارا کجھ کر سڳدوں، توں کیوں نویں پکیندا چاول؟ میں اونکوں آکھیا سئیں میݙا اندازہ ہے کہ اتنی دیگاں میں پکاوݨیاں، میں انہیں کنوں زیادہ پیسے غریبیں کوں ݙیساں۔ میں کہیں ایجھی جاہ تے خرچ کریساں جیڑھا صدقہ جاریہ ٹائپ ہووے، میݙے والد صاحب کوں جیندا ثواب ہی تھیوے۔ باقی روٹی دا تصور تݙاں بݨیا ہا کہ لوگ ٹریول کر کے آندے ہن پراݨے زمانے دے وچ، تے جے دور کنوں آوݨ والے کوں روٹی شوٹی کھوائی ویندی ہئی، ٹھیک ہا۔ اڄ کوئی دور کنے کائنی آندا، تقریباً لوگ ناشتہ ہی گھروں کر کے آ ویندن۔ قرب و جوار دے وچ جیڑھا دور پار دا ہوسی، اونکوں روٹی بے شک کھویسوں، اوندے تے خرچہ وی کریسوں، لیکن ایہے چاولیں والے پیسے میں غریبیں کوں ݙیساں۔ انہیں میکوں ݙسیے کہ ہک مسجد ہے میݙے علاقے دے وچ، میں اوں مسجد دا صحن ہے جیڑھا دھپ دے اتے نمازی نماز پڑھدے ہن یا تمبو کرائے تے چا کراہیں تے انتظام کریندے ہن جمعے وغیرہ دا یا نماز دے ٹائم the. میں اوں چھت دے اتے ٹینٹ لوا ݙتے جیڑھا اڄ کل آیا پئے آٹومیٹک، اونکوں سنبھر کھڑاؤ یا اونکوں کھول کھڑاؤ۔ اوں آکھیے نمازی جیڑھے ویلے او سائے دے اتے ٻہہ کراہیں پرسکون تھی کے نماز پڑھدن، لامحالہ میݙے والد صاحب کوں ثواب ملدا ہوسی۔ میں چاول پکاواں ہا، او لوگ کھادی کراہیں اٹھے ونڄن ہا، اوندا میݙے ابے کوں کوئی فائدہ نہ ہا تھیوݨا۔ اوندے بعد جیڑھے پیسے بچن، میں غریبیں دے گھر ونڄ کے راشن ݙتے۔ او ایں تے چاول ہوون نا، او ہک ٹائم او کھادی، جیڑھے بندے کوں ملیا، ملیا، جیڑھے کوں نہ ملیا، نہ ملیا۔ جیندے گھر 9-10 ہزار دا میں راشن گھن کے ݙتے، اوں تقریباً مہینہ تاں اوندا گزریا ہوسی سکھ سہولت نال۔ اے بہترین آئیڈیا ہے۔ اصل دے وچ بھراؤ ڳالھ اے ہے کہ اساں آپ انہیں چیزیں کوں مشکل بݨیندے ویندوں۔ میں گزارش کراں انہیں لوگیں کوں جیڑھے لوگ ٹھر سڳدن، کر سڳدن، او آغاز کرن ایں چیز دا۔ ایں چیز کوں ختم کرݨ دے وچ اپݨا کردار ادا کرن۔ کیونکہ غریب ہے جیڑھا، اونکوں میہݨا طعنہ ہر کوئی ݙیندے۔ جیں کولوں ہر شے ہووے پئی، اونکوں میہݨا کوئی نہیں ݙیندا، اونکوں طعنہ کوئی نہیں ݙیندا۔ تساں جیڑھے ویلے ہک کم شروع کریسو، غریبیں واسطے آسان تھی ویسی یار۔ اچھا، غریب ہی ݙو ٹپے اڳوں دے اتے ہوندے۔ ہݨ اساں ہر چیز کوں مشکل بݨیندے ویندوں اپݨے واسطے، حالانکہ ایکوں تھوڑا جیہاں سمجھݨ دی ضرورت ہے۔ کوئی مریض ہے، اونکوں پچھݨ ونڄݨے، جیندی جیب وچ 500-700 کائنی، او نہیں ونڄ سڳدا۔ خالی ہتھ ویندے، میہݨے ݙیندوں، طعنے ݙیندوں، ݙیکھ سئیں فلانا ایویں خالی ہتھ پڄ ڳئی۔ کوئی مبارخی ہے کہیں قسم دی، یا کوئی ٻیا ایہو ہے، ملݨے کہیں کنے ونڄݨے، سیرے گھنو، بوتل گھنو، مٹھائی دا ڈبہ گھنو، مریض ہے تے جوس فروٹ گھنو، پیسے لڳدن۔ ہݨ میکوں اے ݙساؤ، جیڑھے شودے کنے 500 کائنی، او کہیں مریض کوں ونڄ کے دعا نہیں ݙے سڳدا؟ جے ویندے ایویں تاں اوکوں اساں میہݨے ݙیندوں، اساں اوکوں معافی کائنی سے ݙیندے۔ میں گزارش کراں کہ اساں انہیں چیزیں کوں آسان بݨا سڳدوں، اساں انہیں چیزیں کوں آسان بݨاؤں، غریبیں واسطے مشکلات پیدا نہ کروں۔ اساں طعنے ݙیوݨ چھوڑ ݙیسوں جیڑھے ویلے، اے چیزاں ختم تھی ویسن آٹومیٹک۔ ہک غریب ہے نا، او 100 دفعہ سوچیندے کہ یار میں ایویں ڳیومی، ولا فلانا کیا آکھسی، اوٻا کیا آکھسی، اوٻا کیا آکھسی۔ نہیں ہووݨا چاہیدا۔ سب کنے وݙی چیز تے دعا، او دعا تے ݙیسی، آ ویسی تاں۔ جے نہیں ویندا ہی، اونکوں نسے بچیندے، جے خالی ہتھ ویندے نسے بچیندے۔ لازمی ہے اوندے اتے او کجھ نہ کجھ ڳولے تے ولا آوے، تساں کنے تہاݙے مریض کوں آن کے پچھے۔ اساکوں آسانیاں پیدا کرݨن۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دا حکم وی ہے کہ دین دے وچ آسانیاں پیدا کرو۔ معاشرے دے وچ جیڑھیاں چیزاں مشکل دا باعث بݨدیاں پیاں ہن، انہیں کوں ترک کرݨ دا سوچݨ پئے ونڄو۔ اللہ اساکوں سمجھ بوجھ عطا کرے، دین کوں سمجھݨ دی اور ایندے اتے عمل کرݨ دی توفیق ݙیوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں ولا ملسوں کل ٻی ہک وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔